ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفتن. الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أجل ممدود. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالسحور ميدان أرضه. ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله الطيبين الطاهرين. أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله: حسين مني وأنا من الحسين. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. عزیزان محترم، شکر دعوت پروردگارا بحق محمد و آل محمد. عالم اسلام یا بلند کے اللہ، عالم کفر یا سنگون چبار الہا، دشمنان اسلام، دشمنان قرآن، دشمنان اہل بیت، دشمنان پاکستان یعنی سنابو بسبار الہا. پروردگارا بحق محمد و آل محمد رہبر معظم فقل طولہ مرشد بسبار الہا. دشمن حاسدین شر گنشگن یاسرون شبار الہا. پروردگارا بحق محمد و آل محمد یس احمد خان پر نرسنا دیوغت زینب کبرائی مشکلات اندرسنا در. پروردگارا التماس بعض فی مؤمن کو چه مشکلات نیاد و حل بس بار الہا، چه پریشانیوں نیاد و حل بس بار الہا. اولاد لن کھلا اولاد شد بس بار الہا. اولاد جد کھلا دعا صحیح تربیت و توفیق شد بس بار الہا. غریب کل دورت کریمہ شد بس بار الہا. مقروض کن قرض کن عذاب و چه بار الہا. دعوین مشکلات چی اللہ آسانی کا حل بسبار الہا. دین خدمت بینیت بی محفل خدمت بینیت بی جوان کن اگر سو دنیا کن ارگل سنا پروردگار آدون غری کا رحمت بسبار الہا. یدکھن کن توفیقات خیری اضافہ شد بسبار الہا. پروردگار آدی نظر و ذراتی احتمام دکھن کن خصوصا نیاز سہل صاحبی. پروردگار فیرس میں یہاں برکت شد بسبار الہا. یہ درگاہ ہندو قبول منظور بسبار الہا. مجلس میں درگاہ قبول منظور بسبار الہا. امام زمان ظہور تاجیر سے بسبار الہا. یہ کامت پر آوان انصار کو شامل بسبار الہا. دعائے قبولیت پر اس کچی قسم محمد آل محمد کی دروچی قسم. اللہم صلی علی محمد عزیزان محترم، یہ وقت ممت خلدیت احساس بانا یہ خدمتی مختصرا حدیث چگی تلاوت کے شرف حاصل سوز. دی حدیث وہ انتہائی پرمعنی. اگر انسان جبین ہدایت لن چلنا جبین ہدایت بد، اگر انسان جب ذریقہ معرفت چلنا فل معرفت بد، انسان جب ذریقہ حسین مزنگا چلنا فل حسین مزنگت، فل پیغمبر خدا مزنگت. دن عظیم حدیث شچک کہ وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحى مصداق میتی. تو تمام مسلمان جب کا عقیدت کہ رسول خدا سے گا الفاظ چی کسر یوننا گا کلام چی بننا
خدای وحی میں پر پیغمبر خدا سی کسل میلی میں بحستی بسی دنی زخمه حدیث چیزک حسین بارین کسل بوس حسین منی و انا من الحسین حسین نشگنی نا حسین شلنین جرده اپیانا نگل سمجھو حسین نشلنین زبانا تو چی بسه زهرای مرزیف یقوم پیغمبر خدای بوچون پا وانا ده اعتباری کا ابا عبداللہ حسین پیغمبر خدای شلنا اما پیغمبر خدا حسین ندرس چی بسه حسین شلنا چی بسه انسو یعنی غلا کربلائی ندھوت دلین یعنی غلا تفاقت کیونکہ حسین تو پیغمبر شلنین پیغمبر حسین شلنین دلین کربلائی ندھوت چادر بنا پیغمبر خدا سے شخصی خود بدی حسین دلشاز پیغمبر سوز بدین دلی بقائی بری حسین سوز تو کل قربان بس پیغمبری سوچے سے سوز تو کل سے قربان بس اما سوزے اولاد کنیز تو کل سے لوگ قربان بس اولاد کنیز تو کل سے قربان بس اعوان و انصار کنیز تو کل سے دینی کا قربان بس اما حسین سی دل قربانی چیزیں تا قیامت قربانی دو گتلا زود نیمه محرم نزو باید بزنی گوی گوی کل چادر بزادش بدش رویچ اللہ اکبر ده حسین کو البیا کہ حسین معرفت چلے ندیو سے چل کہ حسین پیغمبری چلنے پیغمبری کسائی نیوز حسین نسوزی جامع چندر جامع اسپری حسین شونی شاین حسین گوش منگی گوشن حسین خون منگی خون پہن ذرا پیغمبر خدا سے کسائی نیوز دکھا اما دری شقی الخلب امزہن قدسی ابا عبداللہ حسین عصر عاشور ذرا دلے قیامت کی مرتبہ اللہ اکبر ده حسین پیا ابا عبداللہ الحسین کسر بھی سوک زیارت جمعین انا قتیل الاحبراء نا حسین نا یجدو بنی شہید سابین جنا دنیا نا غلط ہر فرقہ سی ہر مکتبی سی سوسے اندازی نوا حسین دنیا فقط کربلائی کا یتیم زوبیتی بای رزق نساء یا حسین نبیل اما قیامت نکوم یتنا انسان کنیزیم سنگین نور یتنا انسان کنیزیم یا حسین جلن رزقت من بلند بده اللہ اکبر چاہیم دو حسین سے پیغمبر دین بسوزت پہایا روایت نے مطابق کربلائی قدم ایک سویس سوی جی پدے اہل سولو نام سب اہل حرم نودا بس بیتی جلا ابا عبداللہ حسین زوجنی سامل من اللہ ابا عبداللہ حسین نویتی شکل اللہ گار شہزادت گار آوام انسان سکن سولا حسین جنائی بیوتزل جنائی کسائی بینسکو اما حسین ریک وطنا زوزے حسین سوار جگن مگونا مقتل اللہ رولہ جنہ کسل بولو لینگی باوا باشا حاف کنو نا حسین اس کچر انیتی داسو دامنگت لرے دوال مقتلو ضرورت فیل بدر گبانگولی حرکت بلو یا حسین رئیس کو پایری کا قربان بسدے خدا جنائے انسوش سبے تیری کا قربان بسدے دوال کربلائی نزبلو اللہ اکبر ازبوشی برحمو اللہ جوانا دوخ نزبلو اللہ نامی سلام عرش زینہ جد پی حسین سر مبارک پنتن کو جنابے وحیدو زینب کبرا سے تیجت پا
حسين سر بجناب وحيدو شرمين كربلاء زلزلهم الله أكبر أزيز جبنا وزبنا أشام غريبا نيمة شمكتنا من رزبك زينا بابا صاحب الجيد سوزم پیغمبری صحبت مسلم تحریر جيد سوزم دم زر دشمن کنیزی اهل حرمی خیمه گایگا حمله بالنارنا انتخیمار بدامی وحبیبو کربلائی کدنے زلزلے والله الله أكبر اجب نام زلزلة احمد زغنا كسيب ود مقتل شوفونه دوغنا زلزلة ود نامي سما سرمت در بابام خودكا شاهد قابي شغير قلب انسان خودزي دور کرتون دازده سغما جسم کن بابا عليه وفيدو کربلائی کدنے الله أكبر عزيزان محترم أجب نمدها نامي سما زينب كبراسي زينب كبرى لوسيات بزيطا شزبان ريجان زيمجة زينب وقت إمامي هم عبازت بينه دلزل قابل زارات بيامنه نياتيم كل يوم استغيب من جره دي وسيات مسلمين بچم کتی دنباستی لگونا زینبی الله اکبر دشمنی سے اہل عربی چادری کلوپات آبی ابیدو سرزمین کربلائی کا زلزلہ والله الله اکبر نامی سما درمان میں تخفیت بزدیدو دا یتیم کنو شر والله زينب كبراسي شزمنا ريجاني سيد السجاد سؤال والله شزمنا ريجاني موجو سجاد وجهت خلا يا غنه يا غنه سلمه يا ديدك ستسبينا يا شزمنا سيد السجاد كسيد والله شزمنا ريجاني ننجو يا شره الله أكبر يتيم كل شرف الله نام شام غريبا زينب لشغير بياجي يطبع ميمو شخصة مسيدري أما شام غريبا ميمو شبكت فمسيه أبو مصطفى يديني كسوف الغره ميمو شبكت وشهيد شوما يكشفتني زينب يسيه روم المحاصرة بندو ملو من بيتهم كن حفاظتينو تلواتي كن شخص الفلو الله أكبر روايتك مطابق تبيتك وخلو دركبون ومرض من زينب كبراسي جوار ملو لا تبا ياسين نبدا روايتك مطابق تبوت دركبون رسول خدا يمسكو روايتك مطابق تسلمت يا زينب نجي خبري مسؤول بروبه غيري بابا عليهم لا يدي كذنبي ثم دوسي يدي بيكسي دوسي نجي خبري مسؤول بروبه موجة زينب غيري روضا منه الله أكبر زينب زمي موتو ثم تكسي زوجتي خيمتي بشنغ بالله ده يتيم كل سنة يتيم زينب نبتانا الله أكبر زينب كبراسي أم كلثوم لك سيد والله راجل أم كلثوم ميما يتيم سمورة يوم بدها يا لغيوتك تلبته الله أكبر دوّرنا أم كلثوم دمي عوازنا رواية زمزمة
وجهنا زينب الكبرى ستالو سكينة لا لا سجوز زمنا كلام سكينة لهوجولو زينب الكبرى سسوال والله يا لك بتوفى فيكفين سرفنا تنبو جدادو تيفين سرفنا بير ما بيندري الله أكبر زينب الكبرى لجواب من الله حضرت سكينة كسر والله نامزان دشمن سير نلعب لبيت البناء نساو النور تتقبت البناء نجادر كل من جداب أنا نستال شرن نبابا قاجا دولا سرنا تجيب وفا مزير كسر والله نبابا جدا سكينة يلبابا تقجا الله أكبر غلب مدى داخل من دره أما زينب كمرانا أم كلثوم يا يتيم من أين شورتنا تنزل يومنا جناته تنهي على تشيكو تنزل أبو تشيك بيدك علي ما بيته مسكتك شهيد زوزو يزوجو نامي زوزو بعد سلطانا زينب كمرانا الله أكبر زينب الكبرى سكينة اليوم من شمس الله نبي شكور ابن يزيد الرعي مسلم برا شام نكو بابو شجر درس كلمه ياسي شمن نكو هدو من دره دولا شكرا من زينب الكبرى ده شكرا صحابة عبد الله الحسين الجنب وجد سكينة لجوه سكينة بأخير الصديق أتنك سلجوه يا سكينة يا أسكم سنة يا مشيد الفسر الله أكبر أسكت سكينة سجب البلو شسبنا ريجان نمشو أميني فمي يتيم قد سقاوة شنو منها دولة كسر جوه زينب كمراس كسر والله شرفنا ريجان سكينة لما ما بتيعة زين منا دلا يا رشجا من ذره دولة سكينة لسنت فينا شمره ميدان كربلاء يربطلو أسد زينب سؤال بالله شرفنا ريجان وجه سكينة يا لما شوف يسلم منك يا بيشوف لك عشان سهلنا كسر والله شرفنا ريجان ننجو يا كسر مبيوسا ما تنسى من غرش جوزته تنجو من يميبو على أسرار يميبو على المسجد كم زالت الجنة لا لا لا